الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اگر جاڳدے ٻیٹھے ہو تاں محبت نال حضور دی ذات تے درود پاک پڑھ گھنو۔ مختصر جئی حاضری، اللہ پاک تہاݙی اور میری حاضری اپݨی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ اور جنہاں نے اے اڄ دا سوہݨا پروگرام سجائے، اللہ پاک انہاں دے مال، ایمان اور جان دے وچ مزید برکتاں عطا فرماوے۔ اچی آواز نال جیکوں حضور دا درود آندا ہووے، بلند آواز نال پڑھ گھنے۔ ہر حسن دی جڳ وچ قیمت ہے۔ واہ۔ اے ہر حسن دی جڳ وچ قیمت ہے، ایندی زلف دے ول دا مل کائنی۔ واہ واہ۔ کائنات دے سڄے دے ضرب کرو، ایندے ہک ہک عمل دا مل کائنی۔ اور ہر گزرے دور دی قیمت ہے۔ واہ واہ۔ اے ہر گزرے دور دی قیمت ہے، ایندے گزرے پل دا مل کائنی۔ کائنات دی ظفار کل دولت، نعلین دے تل دا مل کائنی۔ واہ واہ۔ ایجھا سوہݨا میرے۔ واہ واہ۔ جاڳدے ٻیٹھے ہو، اتھائیں محفل ہے، جیڑھا بندہ ٻیٹھا ہووے، ہتھ بلند کر کے آکھے سبحان اللہ۔ ایجھا سوہݨا میرے آقا نوں بݨایا اے، جیندے مکھڑے توں چن شرمایا اے، جیندے مکھڑے توں چن شرمایا اے۔ ایجھا سوہݨا میرے آقا نوں بݨایا اے، جیندے مکھڑے توں چن شرمایا اے، جیندے مکھڑے توں چن شرمایا۔ سلیمان دی شاہی من گھندوں، واہ واہ۔ لجپال وانگوں اختیار نہ ہاسے۔ واہ واہ۔ توڑے تخت ہوا وچ اݙدا ہا، پر آوݨ پار اروار نہ ہاسے۔ اور اوندے محل توڑے ہن سونے دے، پر طیبہ وانگ بازار نہ ہاسے۔ محبوب دی عامر شان کتھاں، صدیق جیہاں ہک یار نہ ہاسے۔ ایجھا سوہݨا میرے آقا نوں بݨایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے۔ نہ شعلے مار ݙرا دوزخ۔ واہ واہ۔ میں وی بڑی محبت نال پیش کرنا پیاں حاضری۔ شاباش، شاباش۔ تساں وی محبت نال ٻاہو، کوئی وی ڳالھ سمجھ آوے، سبحان اللہ، ماشاء اللہ، لو ٻیٹھے۔ ذرا گݙ ور کے آکھو سبحان اللہ۔ حضور دا غلام ہے، میدان حشر ہے، تے کیا آہدا کھڑے؟ توجہ کریسو، نہ شعلے مار ݙرا دوزخ۔ واہ۔ اے میزان تے سئیں کوں آوݨ ݙے، جیندیاں کلماں جڳ وچ پڑھدا ہم، میکوں اوندے نال الاوݨ ݙے۔ واہ واہ۔ اور میں عامر واقعی پرچی سرکار کوں پاوݨ ݙے۔ اینجھا سوہݨا میرے آقا نوں بݨایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے۔ اے واللیل زلفاں چہرہ نورانی ہے۔ واہ واہ۔ سعدیہ دا لاݙلا، آمنہ دا جانی ہے۔ اے آمنہ دا جانی ہے۔ ایندے صدقے اوں جڳ کوں وسایا ہے۔ ایندے صدقے اوں جڳ کوں وسایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے۔ اور جیڑھا بندہ ہݨ تک وی چپ کر کے ٻیٹھا رہ ڳئے، انشاءاللہ ایں شعر تے ٻلیسی۔ ذرا توجہ کریسو۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں۔ واہ۔ ایجھے دل بے ایمان دا کیا فائدہ، جیندے اندر دامر انسان ونڄے، اوں سکھݨی جان دا کیا فائدہ۔ اور کھڑا در تے رہے کرے چور چوری، واہ واہ۔ ایجھے نگران دا کیا فائدہ، جیڑھی ذکر حضور اچ نہ ٻولے، اوں بدبخت زبان دا کیا فائدہ۔ ایجھا سوہݨا میرے آقا نوں بݨایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا۔ اے مازاغ اکھیاں نشرح دا سینہ اے۔ واہ واہ۔ عطراں توں ودھ کے سئیں دا پسینہ اے، سئیں دا پسینہ اے۔ پچھ مدنی توں رب نے سجایا ہے، جیندے مکھڑے توں چن شرما۔ اور میری حاضری دا آخری ݙوہڑا، آخری شعر تے توجہ کریسو۔ اگر جیڑھا بندہ ہݨ وی چپ کر کے ٻیٹھے، حضور کوں اگر جانور وی سݙے نا، حضور نے جواب ݙتے۔ ایمان ہے نا؟ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ جݙاں پھس ڳئی ہرݨی ڄال دے وچ، اوں رو سرکار کوں سݙ مارے۔ کیڑھا؟ سائیں، اچھا۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھے، ایجھے دل بے ایمان دا کیا فائدہ، جیندے اندر دامر انسان ونڄے، اوں سکھݨی جان دا کیا فائدہ۔ اور کھڑا در تے رہے کرے چور چوری، واہ واہ۔ ایجھے نگران دا کیا فائدہ، جیڑھی ذکر حضور اچ نہ ٻولے، او بدبخت زبان دا کیا فائدہ۔ جݙاں پھس ڳئی ہرݨی ڄال دے وچ، واہ واہ۔ اوں رو سرکار کوں سݙ مارے۔ ہݨ آ لجپال زمانے دا، ہرݨی لجدار کوں سݙ مارے۔ اور جݙاں نکھڑے ٻچڑے یاد جو آئے، اوں رو غمخوار کوں سݙ مارے۔ سوچا ہرݨی بلال میں بچ پوساں، تہوں رب دے یار کوں سݙ مارے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ، آخری شعر۔ ثنا خوان مصطفیٰ۔ مصطفیٰ، شاباش۔ آخری شعر، توجہ کریسو، اماں حلیمہ کیا فرمیندن؟ واہ واہ۔ کہ جݙاں دا آیا میݙے گھر ایہو ٻال، مک ڳئے اندھارا تھیاں ݙاڈھی خوشحال، ݙاڈھی خوشحال۔ کدی گھر وچ ݙیوا نہ جلایا ہے، کدی گھر وچ ݙیوا نہ جلایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے، جیندے مکھڑے توں چن شرمایا ہے۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، اس نبی کی ولادت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ یا الٰہی صدقہ آل رسول، یہ سلام